سلام پلیں دیوان، من واحد دوست، شما چارگ ءَ توجیل یوٹیوب نظر آباد ءَ۔ او مرچی ما اتکیں ادا، ما دیوان کتگ گوں یک مزن نامیں شاعر واجہ دلیپ رحیم صاحب ءِ گوما۔ او مئے ہمراہداری ءَ کنگا ایں واجہ علی کرم صاحب کہ آ واجہ ءِ انٹرویو ءَ کنت و واجہ ءِ جست پرس ءَ کن۔ و واجہ ءِ تعارف ءَ ہم، واجہ وت ہم کن، شمارا پیش داری نی، واجہ وتی تعارف ءَ کن۔ و ما علی کرم ءَ دزبندی باز کہ واجہ ءِ تعارف ءَ مارا کنائین، مئے چاروکاں پیش داریں۔ سلام و دروت۔ مرچیگیں مئے دیوان ءِ مہمان خاص واجہ دلیپ رحیم ایں۔ ما دلیپ رحیم صاحب ءَ را جست کناں، ترا شاعری ءِ شوق چتو بیتا و کدی تو شاعری بندات کتا؟ درستاں چہ پیش ما منتواریں توجیل نظر آباد ءِ سنگتانی کہ آہاں وت کشت، مئے وڑیں نابزانتی ءَ گوں دیوان کنگا آں۔ و نشتگیں واجہ علی کرم ءِ منتواراں، یہ مصیب انور صاحب ایں۔ چونکہ واجہ یک جستے کتگ ءَ، منا شاعری ءِ شوق 96 ءَ چہ بوتگ۔ و ہما وہداں بلیدہ کہ ما اسکول ءَ وانگ ءَ بوتگاں، ہما ٹائم ءَ۔ و اے پڑا منی رہدربری رحیم بخش مرید، علی جان داد۔ ترا یک جستے کنگ لوٹاں، تئی یک کتابے درائی ءَ من گون بیتگاں، تو چون کتاب کشتا؟ تو نوجوانے ئے، من اشکتا یک دو کتاباں تئی، تئی کتاباں نام کجاماں؟ تو تئی گیشتریں شعر کجام گشندہ گوشتا، کجام گشندہ تو نند و نیاد کتا گوں؟ واجہ گپ اش انت کہ منی اولی شعرانی دفتر بام الما اسیت 2014 ءَ چہ عظیم جان لبزانکی کاروان بلیدہ ءِ نیمگ ءَ چہ چاپ و شنگ بوتہ۔ و منی شعرانی دومی دفتر آسمان نمبی رچیت و 2023 ءَ جنوری ءِ ماہ ءَ شنگ و چاپ بوتگ کہ منا یات انت واجہ تو گون ات ئے گوں اے کتاب ءِ دیمدرائی ءَ انوں ما چیزے روچ کتگ ءَ۔ و اے وتی گشندہانی مہر بوتگ کہ مئے وڑیں ناچیزے شعر ہم گوشتہ، چونکہ مزنیں شریں گشندہ ہم شعر گوشتگاں، شاہ جان داؤدی، کامران داد، تنویر نظر، عدیل بلوچ، نصیر بلوچ، سلیم بلوچ، عاصم بلوچ و دگہ دگہ بازیں گشندہ ہم منی شعر اچھا واجہ، من ترا جست کنگ لوٹیں، شاعری خدا یک دادے، بلے من ترا ہمے چیزا جست کنگ لوٹیں کہ تو شاعران توکا کجا شاعرا متاثر بوتگے، یعنی تئی چہ نہ ترا زور داتگ کہ ما شاعری ءِ پڑا برویں و شاعری بکنیں، ہما شاعرا متاثر بوتگے، تو واجہ کجا شاعرا متاثر بوتگے؟ ایشی ءَ مارا مئے چاروکاں بگوشوں کہ تب بزاں۔ چونکہ ما ساری ءَ گوشتگ کہ ما کسانی ءَ تہ اسکول ءَ وانگ ءَ بوتگاں دو ءَ، آ وہد ءَ یک بلوچی کتابے اتکگ ءَ، گڑا من آ شاعری ءِ چونیں حب و واہگ چمود ءَ چہ بوتہ۔ و دومی ایش انت کہ ما باز شاعر ونتہ، بازیں کتاب ونتہ، چو کہ من متاثری ءِ تو گپ ءَ کنے، ما میر عمر میر و منیر مومن ءَ چہ گیشتر متاثر بوتگاں۔ و اشانی متاثری ءَ چہ رند گڑا ما گیشتر شاعری ءِ نیمگ ءَ بو۔ اچھا واجہ، تئی ہمے کہ بلوچی 2023 ءِ نوکیں بلوچی اکیڈمی ءِ نیمگ ءَ کہ کتاب چاپ و شنگ کنگ بوتہ، و تو چمی کتاب ءَ چہ یک نوکیں شعرے مئے چاروکاں گوشدارائین و مایوں گوشداریں، چاروکاں گوشداریں۔ منتواراں واحد جان، تئی مہرانی و کتاب ءِ یک چیزے۔ مردمانی ما تبا سرپد نہ بیں۔ مردمانی ما تبا سرپد نہ بیں، ما ہمیشیں کسی ءَ پہ بد نہ بیں۔ شاعری دربرتگ چو آیاتیا، شاعری دربرتگ چو آیاتیا، شعر و دستونک ءِ تہا ما رد نہ بیں۔ و مپت ءَ تئی شوہازگا در کپتگیں۔ مپت ءَ تئی شوہازگا در کپتگیں، زاناں پہ تو سر کدین و کد نہ بیں۔ و گوں جہان ءِ مہراں تو سودا بجن۔ گوں جہان ءِ مہراں تو سودا بجن، یکیں ما پہ ترا پہ سد نہ بیں۔ و کری و کوری رحیم منگ نہ بیت۔ کری و کوری رحیم منگ نہ بیت، یک کری و کوری رحیم منگ نہ بیت، و راستی ءِ گپا ما چک و پد نہ بیں، و مردمانی ما تبا سرپد نہ بیں، ما ہمیشیں کسی ءَ پہ بد نہ بیں۔ اچھا واجہ، تئی ما باز باز منتوار، لک منتوار کہ تو مارا جوائن کت و مئے توجیل یوٹیوب نظر آباد ءِ مئے سنگتاں وتی شاعری گوشدارائیں تو مارا اتک و ٹائم کشے، تئی لک لک مہربانی۔ جی، واجہ شمئے باز ہم باز لک منتواراں کہ شما وتی قیمتی وہد ءَ چہ وہد کشت و اتکے گوں ما ہم نیاد بوتے، دیوان کو، مئے انٹرویو گت۔ چو کہ واجہ علی کرم صاحب، کہ گوشتگ تی سنگت اتکگ انت تو بیا، آئی ہم لک منتوار۔ واجہ منی کشا نشتہ مصعب انور کہ شاعر تب دوستیں مردمے، آئی ہم منتواراں، شمے یوٹیوب چینل ء ہم لک منتواراں۔ سلامت بات ات۔